التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب۔ کل ہم و غم سینجلی بعظمتک یا اللہ، بنبوتک یا محمد، بولایتک یا علی، یا علی، یا علی۔ بآواز بلند صلوات پڑھو چا۔ مولائے کائنات تہاݙے اس مقدس مقام تے ٹرے قبول فرماوے۔ اس عزت آلے بارگاہ اچ، عزت آلے مومناں دے سامݨے میری پہلی حاضری۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی۔ جیڑھے بزرگ چلے ٻیٹھے ہو، جیڑھے نوجوان میرے بھرا ٻیٹھے ہو، میں دعا واسطے حاضر ہوئی ہاں۔ جیڑھے گھروں ہی نیت تے ٹر کے آئے ہو، بلکہ اوں سیݨ کوں مکاݨ ݙیوں، جیکوں سکے بھرا دی لاش تے کہیں نہیں رووݨ ݙتا۔ بس میں ہکو ویݨ کرݨے، طالب دعا ہوساں۔ اکبر زین چھوڑیے، حسین فرمیندن، لوگو، ہݨ میں غریب ہاں۔ غازی زین چھوڑیے، فرمیندن، لوگو، میݙی کمر ترٹ ڳئی۔ اصغر 6 مہینے دا پتر غصہ ہے، فرمیندن، لوگو، میݙا ٻولی نہ ٻولیندا ٹر ڳئے۔ سادات غیر سادات، جتھاں میرے واجب الاحترام بھائی نے، او صاحب چھوڑائے، بس اتھیں ہکو ویݨ، کوئی ذاکری دعویٰ نہیں، حاضری مقصود ہے۔ میرے بزرگ شیرے ٻیٹھے ہو، دعا گھنݨا چاہنا۔ خط ݙتس جون کوں اکبر دے بابے، سعید دے گھر آئے آئے، میں ہک حصہ پورا چھوڑ کے ہک جملہ پیا پڑھداں۔ سادات غیر سادات ݙسݨا چاہنداں، اصغر دے بعد ہی کہیں اکبر دے بابے کوں لبیک آکھے یا کوئی نہ۔ دک الباب کیتے جون سعید دروازے تے آئے، کتھوں آئے؟ کربلا۔ میرا واقف کربلا اچ تاں کوئی نہیں۔ جیڑھے بزرگ ہو تاں انہاں دا ذہن حاضر ہو ڳیا ہے۔ جیڑھے نوجوان بھرا ٻیٹھے ہو، تہاݙے واسطے بھی محنت کریں۔ سادات غیر سادات، میرا واقف کربلا اچ تاں کوئی نہیں۔ فرمیندن، آیا کربلا توں ہاں، خط مولا حسین دا چائی ودا۔ امیر یار، او بندہ جیڑھا ہائے نہیں کر سڳا، میں بسم اللہ کراں، ماں حسین دی راضی ہوئی۔ ہاں نال لا کے ویڑھے اچ داخل ہوئے۔ سادات غیر سادات، جیویں جو ماں مصلے تے ٻیٹھی ہے، تلیاں ٹیک کے اٹھی ہے، جنہیں دی توجہ مصائب والی پاسے۔ ݙیکھ کے آہدی، میرا سوہݨا ٻچڑا دروازے تے کون آئی؟ فرمیندن، قاصد۔ کہیں دا؟ اماں، مولا حسین دا۔ فرمیندن، جلدی پڑھ، اکبر دی شادی دا خط ہوسی۔ واہ بھائی واہ، میں بسم اللہ کراں۔ بس ہر اکھ پر نمے، اتھائیں ہکو ویݨ تے دعا۔ کمبدے ہتھاں دے نال سعید نے خط کھولیا ہے۔ پہلی پہلی سطر تے پئی ہے نگاہ، لکھیا ہوئی ہے، انا للہ و انا الیہ راجعون۔ میرا سوہݨا ٻچڑا، اے خط مولا حسین دا نہیں؟ ہاں اماں، مولا حسین دا ہے۔ اے تاں ماں دانیاں کیوں ہیں؟ ݙوہائیں ہتھ ماں دے قدماں تے رکھ کے آہدے، اماں جے سچ پچھیں، اے موت توں گھٹ کوئی نہیں۔ پہلے بھی میرا مرشد خط لکھدا، خط اچ لکھدا، حسین ابن علی۔ ہݨ ݙیکھ تاں سہی، حسین ابن علی نہیں لکھا، ہݨ لکھے نے حسین یابن زہرا۔ اماں جیݙا غریب ہووے، پتر خطاں اچ ماواں دے ناں نہیں لکھدا، انج لڳدا ہے میݙے پیر تے اوکھی بݨ ڳئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بس تہاݙی توجہ آ ڳئی، اتھائیں ہک ویݨ۔ میں بسم اللہ کراں، جوانی سی ہوئی۔ ہر اکھ یار پرنم ہے، ہر بندے دا ذہن ہو۔ اماں اجازت۔ مولا دے عظیم مداح خوان میرے بعد تشریف فرما ہن، دعا گھنݨا چاہنداں۔ آخری بندے تک جیڑھے سید ہو، میݙا ہاں ݙکھسی جیڑھا شیعہ یا تاں ہے نہ کیتی۔ اماں اجازت، جے میں مولا حسین دی دعا نہ ڄمی ہاں۔ میکوں اجازت ݙیو، میں ماں مولا حسین دو ونڄاں۔ اس علاقے آلیو، کتھوں آون ایہو جیہاں ماواں؟ پتر دے پاسے ݙیکھ کے آہدی ہے، سعید، میں او تئیں کھیر ہی نہ بخشیساں، جیں تئیں سݨ نہ ٻہساں، تیݙی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ چوتھا قدم نہیں چایا۔ ماں ݙیکھ کے آہدی، میݙا سوہݨا ٻچڑا، لحظہ رک۔ ہائے ہائے، اوہی تاں کہیں دی کجھ لڳدی ہے، جیندے ہتھاں توں اڄ مہندی دا رنگ نہیں لتھا۔ سعید آہدے، اٻاہلے قدم چا کے حجرہ عروسی اچ آیاں، کوئی قیامت دا منظر ہے۔ جیلے پہلے ڳیاں میری زوجہ دا سرخ لباس، ہݨ آیاں سرخ نہیں، کالا لباس ہے۔ ایویں ݙوہیں ہتھ کربلا دو ودھائی ٻیٹھی ہے، رو رو کے ٻیٹھی آہدی ہے، کیا کراں، وس نہیں پیا لڳدا۔ سعید آہدے، اپݨی چھوڑ میری سݨ، میں مولا حسین دی دعا نال ڄمی ہاں، میرے پیر تے اوکھی بݨ ڳئی ہے، میں کربلا پیا وینداں، میں جیندا کوئی نہیں ولݨا۔ اتھے رہویں تیری مرضی، گھر ٹر ونڄیں تیری مرضی، میرے توں توں آزاد ہیں۔ ٹھوکر نیاز بیگ آلیو، مکدی ہے میری پڑھائی، ݙکھ گھن کے ویساں، جیڑھا شیعہ ہویا تاں ہائے نہ کیتی۔ جیلے چوتھی دفعہ عاشق شاہ صاحب آکھیس نا، میرے توں توں آزاد ہے۔ ہݨ سعید دی زوجہ ایویں تلیاں ٹیک کے اٹھی ہے، سعید دے پاسے ݙیکھ کے آہدی، توں لکائی ہے، میں لکیندی رہی ہاں۔ جیندے توں منݨ والا ہے، میں اوندے منݨ والی ہاں۔ سعید جے یقین کریں، تیݙو قاصد آئے، میݙے ݙکھے واسے آلی ماں ٹر کے آئی۔ ہک ویݨ کر کے آہدی ہے، جلدی بھیج، میݙا ٻچڑا راہ ٻیٹھا ݙیہدے۔ مرحبا، مرحبا، بھلا ہووے یار، بھلا ہووے۔ میں بسم اللہ کراں، ماں حسین دی راہ دی، میرے حصے دی خیرات میکوں مل ڳئی۔ سادات دعا چا کیتی، بس اتھائیں ہکو ویݨ طالب دعا۔ ول کیا سوچیے؟ آہدی منت لا، میکوں نال گھدی ڄل۔ ہائے ہائے، توں مولا حسین دو ونڄیں، میں علی دیاں دھیاں کول ویساں۔ لاہور آلیو، سعید گھوڑے تے چڑھے، پچھے زوجہ نوں ٻلہائے، سارا رستہ زوجہ آہدی رہی ہے، گھوڑا ہولے ٹور، گھوڑا مٹھے ٹور۔ میں سفر کݙاں نہیں کیتے، جنہیں دی توجہ مصائب والے پاسے، منبر دی قسم ہے۔ ایݙو 10 محرم دا ݙینہہ چڑھے، کربلا دے نینوا جنگل تے سعید دے گھوڑے پہلا قدم رکھے۔ لکھاں دی آواز پئی آندی ہے، مارو، ایندا کوئی نہیں رہ ڳیا۔ مرحبا، مارو، ایندا اکبر کُس ڳئے۔ ہݨ سعید دی زوجہ دی کیڑھی حالت ہے، کڑ تے ایویں متھا مارا ہے۔ ہکل مار کے آہدی ہے، جتنا جلدی ہو سڳدا ہے گھوڑا تکھا بھڄا۔ آواز ایہ حیوان مر ویسی۔ رو کے آہدی ہے، مردا ہے تاں مر ونڄے۔ ذرا کن لا کے سݨ، کوئی غریب ٻیٹھا روندا۔ آواز ایہ، کوئی غریب ٻیٹھا آہدا، هل من ناصر۔ مرحبا، میں بسم اللہ کراں۔ ماں حسین دی راہ دی وے، سعید آہدے میں گھوڑا تکھا بھڄائے۔ ٹٻے دی لئی لتھا، میں ݙٹھے چند خیمے، کالا علم سمجھ ڳیا، میرے مرشد دے خیمے ہی ہے۔ اے لاہور آلیو، میݙا ہاں ݙکھسی، جیڑھا شیعہ ہویا تاں ہائے نہ کیتی۔ سعید آہدے اوں ویلے کوئی قیامت منظر ہئی۔ اچانک میں ݙٹھا ہے، کوئی چھوٹا ٻچہ ہے، جیڑھا میرے آلے پاسے بھڄدا آندا ہے۔ انج ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدے، چاچا، میرا سلام ہووی۔ سعید تڑپ کے آہدے، جلدی ݙسا، کربلا دے جنگل اچ کون ہے چاچا سݙݨ آلا؟ ہکل مار کے آہدے، میکوں سنڄاݨ، میں غازی دا پتر ہاں۔ سعید تڑپ کے آہدے، میکوں ݙسا، چاچا کݙے ڳئے یار، تہاݙا کوئی پتھر دا جگر ہے۔ ہکل مار کے آہدے، او سامݨے ݙیکھ، قبضہ تلوار تے متھا رکھ کے تیݙا راہ ٻیٹھا ݙیہدے۔ میکوں منبر دی قسم ہے، سعید آہدے اوں ویلے کربلا دی نگری ہل ڳئی ہے۔ اچانک میں ݙٹھا ہے، ہک حرامی حسین دیاں زلفاں اچ ہتھ رکھے۔ یار، تہاݙا کوئی پتھر دا جگر تاں نہیں؟ اٻاہلے قدم چا کے سعید ڳیا، منہ تے تماچا مار کے آہدے، پچھے ہو، میں آ ڳیا۔ منبر دی قسم ہے، جیویں جو اکبر دے بابے سعید دی آواز سݨی ہے، ایویں قبضہ تلوار توں متھا چایا، سعید دے پاسے ݙیکھ کے وی آہدے، ٻہوں دیر کیتی ہئی آوݨ کوں۔ اے سعید بھرا، ہݨ کیا رہ ڳئے میݙی ماں دی ماتم سوہݨا لڳدے یار۔ میں تاں تہاݙے واسطے پیا محنت کرینداں، آخری ویݨ دعا پیا ݙینداں، او ویݨ پیا کرینداں۔ جتھاں ہی میں ویݨ پڑھائے، میرے حصے دی مجلس مک ڳئی ہے۔ دعا گھنݨا چاہنداں یار، جیڑھے سید ہو میکوں معافی ݙیوے۔ اکبر دے بابے دی حالت کیڑھی ہے؟ کہیں ویلے اکبر دی لاش تے ݙیہدے، وت سعید تے ݙیہدے، اکبر دی لاش تے ݙیہدے، وت سعید دے پاسے ݙیکھ کے